Bon, aujourd'hui on va faire un petit peu cette vidéo pour les nouveautés qu'on a fait GST. La première des choses, c'est que les équipements, on a créé ce qu'on appelle étape, puisque actuellement il y a beaucoup d'équipements qui sont en arrêt. Donc, درنا هذه باش تشوفوها نتوما باش يشوفوها سيرتو لو تكنيسيان باسكو التكنيسيان كيشوف كل شيء هذه sauf هاد ميزاج جور معلومه يدير بها. Donc, quand il y a un équipement qui est en arrêt, il faut tout de suite. Parce que la maintenance préventive ou la maintenance, c'est sur la maintenance préventive, la mensuelle ou la trimestrielle. Donc, les équipements, ils sont classés par aéroport. قال en arrêt, en arrêt, en rouge, chez Fissé, chez Fondix. Donc, en ce qui concerne les équipements. Les commandes. Les commandes pour pouvoir modifier les commandes et pour le NSR, le Number of Service Request. يعني les commandes كاينه لا نوفيل كتعرفها كلكم. غير هاد المره كانت وقعت واحد المشكل السي محسن والسي على واحد الغاز هذا كانت هنا واحد الابوستروف راح يدناها باسكو الابوستروف خصكم تعرفوا في الحق كي ابوستروف في الانفورماتيك يتحسب باللي سيتين ليميت. دونك ملي حيدناها سا مارشي ما بقاش نهضروا على هذا. دابا لي كوموند شنو هي ليست دي بون كوموند. دابا هذا ان بون كوموند يقدر يكون فيه بليزيور كوموند وليست دي كوموند هي توت لي كوموند. دونك ليست دي بي سي كيكون فيه لي نيميرو دو بون كوموند ما يكونوش معاودين. اي لا اون بو سوا l'imprimer soit l'éditer. L'imprimer غادي يخرج اون بي دي اف راه زدنا فيه داك لي نيميرو ديال ان اس ار تا هما. دابا البوند كوموند هو كاين الان اس ار هذا ما فيش مي نورمالمون كون كان فيه غادي يكون عندنا النيميرو ديال ان اس ار. اي وكاين اون بو ليديتي يشوفوا شي واحد اللي فيه بزاف بحال 53 فيه بزاف تقدروا تبدلوا واحد بواحد. Vous pouvez l'éditer et vous pouvez changer soit le numéro de date, soit la quantité. Je vais l'éditer. Vous pouvez le service request ou là la quantité vous pouvez la changer et ça je peux le changer puisque de la كانت في اللان ديال 3. دابا الا وليت لهذا 53 هذا القبل ولا 3 هنا داكشي. هذا سي uniquement pour m'amuser parce que je le fais dans ma base de données c'est pas grave. الاخرى الكوموند هنا ليست دي كوموند اتونسيون هنا راه كونت في ايديتور تي نو موديفي با هذه في لي ليفريزون. يعني سيبوزون كو هذا جاتنا ان ليفريزون ولا هذا دابا الا درت ايديسيون سا فو تو سامبلومون هذا راه كل كوموند بوحدها تقدر تكون هو 53 فيه بليزيور تعاود هنايا. سي با لو كا ديال توتالور لي بوند كوموند هما هادو مي دابا سي لي برودوي لي كوموندي بحال دابا هادو كاينين 3 اللي شفناهم هما كاينين 3 هنايا. مي سي تي فو ايديتي ايسي ليديسيون شنو هي شحال من حاجات ليفرات. مثلا هذاك طلبنا جوج طلبنا واحد واش تليفر واحد باغ اكزومبل الا جانا واحد نديرو واحد بور سويفر لي كوموند اليوم 25 ولا لو 19 اللي بغينا لو دوكيمون دو ليفريزون ايتي موديفي ويتسجل. دونك هنا غير خصنا نتفاهم واحد القضيه الا درناها هنا ça veut dire que tout simplement هذا غادي يكون دات دو ليفريزون اليوم ها هو باردون ماشي هذا 25 8. المهم غتكون لا دات دو ليفريزون ديال اليوم وتكون تبدلت فيه لو مي ça veut pas dire بانه باردون ها هو هذا هو انا اختاريت له 19 داكوغ انا اختاريت هو هذا. دونك بوركوا هذه هنا سي لي ليفريزون سي با لي
l'édition de la bande commande. Donc, باش نرجعوا liste des bandes commandes هنا وهنايا bien sûr لا بغينا نخرجوا البوند commande tout simplement. Donc, liste des bandes commandes, c'est tous les bandes commandes. On peut éditer la commande, on peut modifier la commande, mais généralement, quand tu me la commande déjà, je ne sais pas pourquoi on va la changer. Voilà, grosso modo, moi je préfère me limiter là, où le technicien, نشوفوا هذا نديرو نكتبوا له هام. Et là, vous avez le matériel qui chauffe les trucs en arrière. Ok, merci pour votre attention.